که دست پیکری جبو کمکرنا همو پارتو آلین سیاسی روجاوای کردستان جدعان علی اندام جواتا اجتماعی کردی انا کسی دلدور و دست پیش خریه و هر وسا روجاوای کردستانی و بریارن ترامپی لهولیر مهبان ما کاک جدعان تو بخیر هاتی انا کسی چما به دست پیش خریه راضی نبید. اما نه مثلا انه راضی دبن ان راضی نابن د روشا سوری بتبعی افدما كدريجة 7 سال تي بري درباس بو ام وك انجمان اجتماعية كردي وتفقرا سياسي جواكا كردي بتبعي رنگك دخواست جو هلوستك كردي هبانا ما في كرتي دا دست نشان ببن ام لسر هبن وك هيزا كي ورنا خويا كرن وجي خو هل بجيرن د سوريا دا املكو داري خو ببینن لکیلکا که اما وقت انجمن اجتماعی کردی ملکیلکا اما خو تبلی اپوزیسیونا سوری دیت مدید او درست جبر رژیم دستلاتی هاتنا سوریا سر حکمداریا سوریا یک رژیم جی نزیکی مافی کرد نبویه و دست نشاد نکریه و اعترافک به هبونا کرد نکریه دهندروی سوریا دا تشتی گلکی نورمال بو گو امدناف اپوزیسیونه دا بانا دفاف ربیع العربی انا ایمن ها طنگایه گو کردان بخواه یانجی دجمنن کرد نیارن کرد ریگرن لسر بیاکی تشتن زیدی بابتکی هیا یک جه گریدایه مثلا ناف دولتی و یک جه دولت هرمی و گریدایه یک جه بناف مالا کردی و گریدایه اما نها اف دست پیش خلیتی دناف ترتیب و اواکرنا يعني آنينا سر هفدو آمالا كردي على اساس گرک امولو جه فهم بکن لپکه که پیا دشاغه و دهندروی سوریا دا روژا گو دست پیکری و افچ زیده 4 ساله بو دستلات د کردستان سوریا دا بو وکالت رژیم بشار استیلام کریا ما یک نشان و یک نامه جه ندیتیا گود خوازه مالا کردی سر هف بی ما یک تشتک جه غیری برواجی وینا تشتی خراب دکی جیانا سیاسی دورپیچ کریا و خنقان دیا جیانا آبوری ولو جیانا جواکی ولو مالباتا کردی جه هف خستیا تشتك نشانه ناده گو ام بیجن والله دلی ما پی خوش ببه زندان پیاده چه کرنا یک روژه والا نبو یش سر کرده انجمانا کردی و لاینگره وینا بله؟ و دوید دا سالاداریا روجاوا چه نشان بده چه دست پیش خریه که بکد حتی که هن راضی ببن لگلوان برونه دوی جنگا خوش دوی ارضی بله دوی ارضی خوش بکه اف كرياري روجانا ايغو خراب دكي بدرحقه ما درحقه ملتي كرد وجعدا كردي دا وتفقرا سياسي وانجمانا كردي بتايبتي دفيش دفا كريارا بقري ايغو دكي يك جي باراغي منا يك جي قرتنا وزندان كرنا خلكي منا يك جي قدخه كرنا خلكي و سرقوم كرنا واياش دربا وگرا خلکی املاک خلکی دویش دفا کریارا و اف چکداری و لشکریا نچار آگو خلکی مدبن و ای بکیمی 18 سالی کچو کره مدبن شر گوش دربی دورا کردی دکن چند بر عربا دور عربی دل من بجل رقا دیرا زوره او قاس قربانی و شهید دانا دبر چه دو آن هات دبینه روش بروش دویش دورا که درکبه اف شاشتیه گو کرنا اف کریاره خرابه گو کرنا دف جه قره ارضی چه دبه گو امکارب لهورونن هلوستا کردی بکنه یک و برجواندی باش ایک جه گازندین هوا اگر نوابه داخستنا اوفیسین انا کسیه تشتکی والایا هیچ ایک جه گازندین هوا داخستنا اوفیسین انا کسیه لروش آوا یعنی مدوید بزامنه ها چند اوفیسین هوا دگیرتینه لروش آوا نتنه اوفیسن او ایک جوانا يعني نبتني اوفيسن بس ایک جوانا خلكي ما زندار نا خلكي ما زندار كرينا سر كرده ما هناك وندانا هناك اختطاف كرنا وندانا ام نزان مصيري والكو دير ناس ناما والكو ديريا اف و املاك خلكي دقرن دسر دينن وخلكي ما درت خنش دربي سينوري تافيجن وخلق دخل سرواها محكمة سرواهنا اف حمتش بيئة دفي فا اجواء خوش بكن حتى امكارب اللي هفرونن
ئەس زیندانە یەکی دەبم وەرێ ژمرە بێژە کاوەرە ئەم مالا کوردی بکنە یەک دە مالا کوردی خرا کردیە تێ چاوە بکە یەک ئەم بڤی ڕەنگی دبینن پەیەدێ بتەنێ ئانها داخویانی کێ دەرخێ بێژێ ئەم ژدە ڤا کریارە بەردەدن هیچ ئەم نەما کەسێ قاسر و ئێکێمی 18 ساڵی بدا لەشکریان نەچار و مەسەلا لەشکریان نەچار و مەسەلیا شەڕ و سلمێ دەبێ بتەنا خۆ بریارێ نەستێنن بریارە تەفگەرە سیاسیە کوردیە مەسیرێ کورد بریارە کووردا هەمووایان چێ نابێ تەرەفەک تەنێ پارتیک تەنێ بە حکمێ تڤنگا خۆ و هێزا خۆیان لەشکری و چەکداری ئانجی پەریوی چێبوونە دەبێ وەرێ مە بخێ بن حەبسێدا و مە بخێ ناف دخەیارە چما بەگەڕا لەشکرێ ڕۆژ وەنەکریە ئێکژمار جێ یان دەبێت ڕجێما بەشار شکەرەماتە ملەتێ کورد نەها خستێ تەنگاییکێدا زاویات تەنگدا یان دەبێت بەشار قبول بکە یان دەبێت ئەردۆغان قبول بکێ چ ڕەبولۆ هون کی جوانات هەڵبژێرە هون وەکو ئەنە کەسە ئەگەر ئەردۆغان ڕێیە ئانجی برجێما بەشار ڕێیە ئەگەر ئەڤدوو اختیارە بەروەژی هەبێت کورد لەجەم بەشارن لەجەم شامێنە نەجەم ئەردۆغانن بەلێ ئەگەر ئەڤدوو بژاردەیە بۆ هەوەژی هەبن ئان ئەسەد ئانجی ئەردوگان ji bo hewa wekû ene kese baştir e xwanîzîkî kîjan jiwan bikin. Em nabînin herdû jî diristin. Çareseriya Sûrî bi tevayî divê çareseriya navdewletî bê. Bi damanat û garantiyê dewlî bin. Beşar Esed ti daman li cem nîne got mafê Kurd û mafê însanî jî bidê muwatinê Sûrî bi tevayî û bi taybetî jî ê Kurd. Di cara destûra Sûrî teዕdîl kiriye Beşar Esed vê qîranê de di yek xalê de nêzîkî mafê Kurd nebûye û nasnama Kurdî nebûye. Em ê çilo bi garantî hebe em berê xwe bixne hemêza Beşar el-Esed de. û her wiha Erdogan jî. Ê bes em dibêjin wek milletê Sûrî û Kurd jî taybet dijminatiya me bi hikûmeta Tirkî re bi Erdogan re tiştekî şaş e. Heleya mesliha Kurdî têde tune ye. Dijminatiya me bi ricêma Beşar re ye. Wek milletê Sûrî bi tevayî ev şoreşa henê kirine em jî beşekin ji vê şoreşê divê em mafê xwe bikesbênin netîca vê şoreşê. û divê rêya navdewletî re bê kongirê goçê dibin heger Cinêv bê heger Cînedî bin divê bi damanatê dewlî bê dewletê Zilhêz û Umem Mutehîde û Îtîhad Ewropî heger newa bê Beşar el-Esed ihtirafê bi kesî nake mafekî nadê kesî îro ev bû 5 sala peyedê li berdestê Beşar şixulê ihtiraf bi rêveberiya wî ya xweserî nekiriye. İhtiraf tiştekî peyedê nekiriye. Ced'an Alî peyedê re nekiriye. endamê civata niştimaniya Kurdî ene kesê spas tu li Hewlêrê mehvanê me bûyî. Çînê bo yekem car di dîrokê de roketeka asmanî hinarte aliyê tariyê heyvê û ew rokete Ewrospêdê bi serkeftiyane li ser rûyê heyvê dada. Roketa çan for ya asmanî berî mehekê geşta xwe bo heyvê dest pê kiriye û Ewrospêdê saat 5 û 26 xulek bi dema Hewlêrê li ser rûyê tariyê heyvê dada û bo êkem geşta asmanî dîrokê de bigehîte wî rûyê dûr yê heyvê. Ajansa Şînxwa diyar kir ku ew rokete dê vekolînên cîolojî li wî rûyê heyvê ket û nihêniyên wê aşkira ket. Rêveberiya boşayiya asmaniya Çînê heyveka destkirt hinartiya nêzîkî wê